بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میݙے پیارے سڄݨو، کیا حال چال ہن؟ امید کرنا تساں ٹھیک ہوسو، خیر صلاح دے نال ہوسو۔ تے اڄ کوٹ شوٹ تے تیاری شیاری تے رات تھیندا پئے۔ اے سچے تہاکوں ݙسائی ونڄاں جو کیا ٹائم تھیندا پئے یار؟ میݙو 4 وڄ کے 4 منٹ۔ 4 وڄ کے 4 منٹ ہن۔ تے اے کوٹ اڳلی ویڈیو دے وچ اساں گھدا ہاسے، ٻہوں مہنگے تھئے کھڑن۔ تے لہذا تساں اگر گھنݨے تاں وقتی گھن گھنو۔ تے اڄ دا ولاگ خوبصورت تھیوݨ والا ہے۔ ساݙے، میں زندگی اچ پہلی دفعہ ݙیہدا پیاں لکی راݨی سرکس۔ تے انشاءاللہ تہاکوں ڄل کے ماحول ݙکھیندے ہیں۔ تے تساں کݙاہیں نہیں ونڄݨا، ساݙے نال نال رہسو۔ رات دا شام دے 6 وڄے کنوں رکھ 9 وڄے تک ہوسی۔ تے انشاءاللہ ڄلدے پئے اساں اڳوں تے۔ تے تساں جیڑھے دوستاں چینل سبسکرائب نہیں کیتا، کر گھنو، گھنٹی دباؤ چا تے ڄلدے پئے ہیں اݙائیں۔ جی میݙے پیارے دوستو، لکی دھوم انٹرنیشنل سروس، لکی راݨی ٻئے جیڑھے اساں ریکارڈ کیتی ہے، دھوم انٹرنیشنل، لیکن لکی راݨی جیڑھی سرکس ہے نا، او آہدن جو ٻہوں ہی وݙی ہوندی ہے، انہاں ٻہوں وݙا ناں ہوندا ہے، لیکن میکوں تاں دھوم دے وچ مزہ ہے۔ اڄ میں ایں دھوم دا تہاکوں ہک اینجھا پارٹ ݙکھاوݨ والا ہاں۔ دوستو، ہک ݙو سیکنڈ جتنی وی میں کوئی چیز مس نہیں کیتی، فل ایچ ڈی دے وچ ریکارڈ کیتا ڳئے اور ہک ہک چیز تہاکوں ݙکھائی ویسی۔ تساں غور نال ݙیکھسو، مہربانی کریسو، اینکوں فل واچ کریسو اور انجوائے کریسو۔ جیویں اساں وچ پنڈال وچ ٻہہ کے انجوائے کیتے نا، ایویں تساں کریسو، فل ایچ ڈی دے وچ تہاکوں ݙکھائی ویسی۔ ہک چیز مس کائنا ہوسی، لہذا تساں چینل سبسکرائب کر گھنو تے اڳلا پارٹ ݙکھیندے پئے، ایویں چھوٹے چھوٹے تہاکوں شو ݙکھیندے رہ ویسوں، یعنی کہ ہک کرتب انہیں ݙکھائے، او تہاکوں ݙکھیسوں، اڳلے پارٹ which ٻیا ݙکھیسوں، تاکہ تساں بور وی نہ تھیوو۔ ٹھیک ہے، ݙکھیندے ہیں اڳلا پارٹ۔ Single wheel alert, handle wheel alert. Zig zag cycle چلانے کا انداز، بغیر فریم کے ہاف سائیکل، کم خرچ و بالا نشین۔ اپنی آنکھوں پر سیاہ رنگ کی پٹی باندھتے ہوئے، ہال کی لائٹس بھی آف کر دی گئی ہے۔ کچھ نہ دیکھنے کی صورت میں فائیو اسٹاپ واک، زگ زیگ۔ بہت بہت شکریہ ناظرین۔ Single wheel high role. Circus کی دنیا میں سب سے بلند ترین سائیکل۔ ویری گڈ فنکارہ، قابل داد فن۔ گروپ آئٹم، اپنے اپنے فن کی نامور فنکار۔ کی سوال تعلیم پر مبنی۔